لله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم سنن الوضوء يوضو انسن ناوچ من ناگر ارستنو اي ما ثبت عن رسول الله صلى الله عليه وسلم كرسول يتغنو من قولين كنگگر او فعلين ويم كتكبر من غير لزوم يالا قديتانت ولا انكار بهم ያለ ማብጠልጠልም ዓላ መን ተረከሃ በተዋት ሰው ላይ ይሄ እንግዲህ ሱና ይባላል። የሸሪዓ ቀዋዒዶች አምስት አሉ። ሱና፣ ዋጅብ፣ መክሩህ፣ ሐራም፣ ሙባህ የሚባሉ ነገሮች አሉ። በእነኚህ ማንኛውም ነገር ህክም ሲሰጥ ከነኚህ ከአምስቶቹ አንዱ ነው ሊሆን የሚችለው ማለት ነው። ስለዚህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በነገግራቸው ወይንም በተግባራቸው ያደረጓቸው ነገሮች በውዱእ ዙሪያ ማለት ነው። ነገር ግን የተዋቸውንም ኢንካር ያላደረጉበት ለምን አልፈጸምክም ብለው ያልተቹበት ነገሮች ሱና ተብለው ተቀምጠዋል ማለት ነው። ሱና ማለት ብንሰራው የሚያስመነዳን ነገር፣ ብንተወው የማያስቀጣን ነገር ሱና ይባላል። ወበያኑሃ ማየቲ እንግዲህ የሱና ዘርዘር አድርገን ስናይ እንደሚከተለው በቁጥር አስቀምጠናል ነው የሚለው። አንደኛ ተስሚየቱን አተስሚየቱ ፊ አወሊሂ በውዱ በመጀመሪያችን ላይ ቢስሚላሂ ራህማኒ ራሂም ብሎ የአላህን ስም ማውሳት ሱና ነው። ወረደ ፊ ተስሚየቲ ሊልውዱኢ ለውዱ ተስሚያ መኖር አለበት የሚል ሐዲሱን ደዒፈቱን ደካማ የሆኑ ሐዲሶች ተገኝተዋል። ላኪን መጅሙዑሃ የዚዱሃ ቁወተን ተዱሉ ዓላ አነ ለሃ አስላ። ነገር ግን ሰብሰብ ባድርገን እነኝህን ሐዲሶች ጨምቀን ስናያቸው ምንም እንኳን ደካማ ሐዲስ ቢሆኑም ሲሰባሰቡ ግን ጠንከር ያለ አስል እንዳለው ያሳየናል። ወህየ ባዕደ ዛሊከ ይሄ ግን በስመላ ከዚህም በኋላ አምሩን ሐሰኑን ፊ ነፍሲህ በራሱ ተፈላጊ ነገር ነው። ወመሽሩዑን ፊል ጁምላ እንዲሁ በአጠቃላይ ሁኔታ ስናየው ደግሞ ህጋዊ ነው ማለት ነው እንጂ ዋጅብ ነው የሚለውን ነገር ሸይኹ እየተከተሉ አይደሉም። አንዳንዶቹ ደግሞ ላ ሰላተ ሊመን ላ ውዱአ ለሁ ወላ ውዱአ ሊመን ለም የዝኩር ኢስመላሂ ዓለይህ፣ ውዱ ላላደረገ ሰው ሶላት ተቀባይነት የለውም፣ የአላህን ስም ላለዋሳ ደግሞ ውዱ የለውም የሚለውን ሐዲት በመያዝ ዋጅብ ነው ያሉ ዑለማዎችም እንዳሉ ሆኖ ማለት ነው። ነገር ግን ሱና ነው የሚለው እዚህ ጋር እሱ እንደሆነ ትክክለኛው አስቀምጠዋል። ለዚህ ቢስሚላሂ ብሎ መጀመር ጥሩ ነው ማለት ነው። ዛኒየን አሲዋክ መፋቂያ ነው። ወይጥለቁ አለል ዑዲ በእንጨት ላይ ይጥላቅ ይደረጋል፣ በስድ ይነገራል። ይሄ ሲዋክ የሚለው አለዚ ዩስታኩ ቢሂ የሚፋቅበት ነገር ያ ሲዋክ ይባላል ነው። ወአለል ኢስቲያኪ ነፍሰህ እንዲሁ በመፋቅም ላይ ሲዋክ የሚለው ስያሜ በፊዕሉ በተግባሩ በፕሮሰሱ ላይ ይሰጣል ነው። ወሁወ ይሄ ሲዋክ ማለት ደልኩል አስናኒ ጥርስን መፈግፈግ ነው። ቢዛሊከ ልዑዲ በዛ እንጨት አው ነሕወሁ ወይንም እሱን በመሰለ ነገር ሚን ኩል ኸሽኒን ሸካራ በሆነ ነገር ሁሉ ቱነዚፉ ቢሂ ልአስናነ ጥርስን በምታጸዳ ነገር ሁሉ መጠቀም እንትኑን ያስገኛል ነው። ወኸይሩ ማ ዩስታኩ ቢሂ ከመፋቂያዎች ሁሉ የተሻለው መፋቂያ ደግሞ ዑዱ ልአራኪ የአዴ እንጨት ነው። አዴ ማለት ይሄ ያው በየከተማው እዚህ ደሴም ኮምቦልቻም የሚሸጠው ማለት ነው። አለዚ ዩእታ ቢሂ የሚመጣው ሚነል ሒጃዚ ከሒጃዝ አገር ይላሉ። እሳቸው እንግዲህ መስሪ ናቸው። ከሒጃዝ ነው የሚመጣላቸው ማለት ነው። ለነሱ ሒጃዝ ማለት ባለፈው እንደነገርኳቸው ጀዚረተል አረብ ይሄ ላይኛው የመዲና መካ አካባቢ ያሉ ሀገራቶች ኸሊጆች ማለት ነው በድሮ አጠራር። ሊአነ ሚን ኸዋሲሂ ከዚህ ዑድን ለየት ከሚያደርጉት ነገሮች መካከል ከሌሎች መፋቂያዎች ማለት ነው አንየሱደ ለሰተ ድድን ያጸናልና ነው ያጠነክራልና ነው። ወየሑሉ ዱነ መረድ አልአስናኒ እንዲሁም ደግሞ የጥርስ በሽታዎችን ይከላከላልና ነው። ወዩቀዊ አለል ሀድሚ እንደዚሁም ደግሞ የፊት ጥርሶችን ያጠነክራልና ነው። እሱ የተሻለ ነው የምንልበት ምክንያት ነው። ወየድሩ ልበውለ የሽንት አወራረድንም ያስተካክላልና ነው። ወኢንካነት ሱነቱ ሱናዋ እንኳን ብትገኝም ተሕሱሉ የምትገኝ ብትሆንም ቢኩል ማ ዩዚሉ ሱፍረት አልአስናን
የጥርስን ዳልቻነት የጥርስን ቆሻሻ በሚያስወግድ ነገር ሁሉ መጠቀማችን ሱናው የሚገኝ ቢሆንም እንኳን ዑድ መሆኑ መፋቂያው ደግሞ የበለጠ ነው። ወዩነዚፉ ልፈመ ያፍን ቆሻሻ የሚያጸዳ ነገር ሁሉ ሲዋክ እንደ ሲዋክ መጠቀም ብንችልም እንኳን ከልፉርሻቲ የጥርስ እንትን መፋቂያ ይሄ እንትኑን ይመስል ማለት ነው። ፉርሻት ማለት ምንድነው የምትሉት? ይሄ ጥርሱ መፋቂያውን በሕክምና ደረጃ የሚሰጠው ማለት ነው። ስሙ ጠፋብኝ። ወነሕዊሃ እሷንም የመሰለ ማለት ነው። ኦኬ። ስለዚህ ፉርሻት ማለት ይሄ ነው። ያው ይገባችኋል። ከፋርማሲ ሄደን ገዝተን የምንፍቅበት እንትኑ በክሬም ተጠቅመን የምንፍቅበት ማለት ነው። እሱም ሱናውን ሊያስገኝ ይችላል እያሉ ነው። ነገር ግን አዴ መሆኑ የተሻለ ነው። وعن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال نبي قالوا لولا ان اشك على امتي بامهات لا يشغرال بيه بالسغاه نورو قالوا اما يميلو بهولت نو ديفاين يميادرغوت علماءوچ امه الدعوهنا امه الاجابه بلو نو امه الدعوه مالت ይሄ በሳቸው የተከተለ ያም አይሚን ኡመተ ዳዕዋ ማለት ሙሉ ለሙሉ ካፊሩ ሙስሊሙ ኡመተ ዳዕዋ የዳዕዋ እንዲደርሰው የተደረገ ኡማ ነው። ኡመተ ልኢጃባ ማለት ደግሞ ያመነባቸው ነው። እና በኡማዎች ላይ ሲሉ እንግዲህ ያው ባመኑት ላይ ማለት ነው። ይቸግራል ብዬ ባልሰጋሁ ኖሮ ለአመርትሁም ቢሲዋኪ ሲዋክ እንዲጠቀሙ አዛቸው ነበር። ዒንደ ኩሊ ውዱኢን ውዱእ ባደረጉ ጊዜ ሁሉ መፋቂያን እንዲጠቀሙ አዛቸው ነበር አሉ። ረዋሁ ማሊኩ ወሻፊዒ ወልበይሀቂ ወልሐኪም ዘግበውታል። ወአን ዓኢሸተ ረዲየላሁ ዐንሃ ከእናታችን ዓኢሻ ተይዞ ደግሞ እነ ረሱለላሂ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቃል ነቢዩ አሉ አሲዋኩ መፋቂያ ሚጥሃረቱን ሊልፈሚ አፍን ታጸዳለች፣ ሚርዳቱን ሊረቢ ጌታንም ታስወድዳለች። ረዋሁ አሕመድ ወነሳኢዩ ወትርሚዚ وهو مستحب وهو هي مفاقع مستحب يتوددا في جميع الاوقات بهلم غزي ولكن نجر جن في خمسه اوقات بامست غزيوت اشد استحبابا موددو يتتنا نو يتتنكره نو ماشي عندنا عند الوضوء وضوء سنارك ثانيا وعند الصلاه صلاه مسكر سنناسب ثالثا وعند قراءه القران قراءه مقرا سنناسب اربعه وعند الاستيقاظ من النوم كانقلب بنقال غزي አምስት ወንደ ተገይር ልፈሚ ያፋችን ጠረን በተቀየረ ጊዜ። በእነኚህ አምስት ጊዜዎች ደግሞ መፋቁ በጣም የተወደደ ነገር ነው። ወሳኢሙ ጾመኛ ወልሙፍጢሩ ያልጾመውም ፊስቲዕማሊሂ ይህም መፋቂያ በመጠቀም አወለ ነሃሪ በቀን መጀመሪያም ይሁን ወአኺረሁ በመጨረሻውም ይሁን ከእስቲዋእ በኋላም ይሁን ሰዋኡን እኩኩል ነው። እንግዲህ ጾመኛ ሆኖ ከዙሁር በኋላ መጠቀም መክሩህ ነው የሚሉ ስላሉ ነው ككل نو شجر يلوم يميلوت لحديث عامر بن ربيعه رضي الله عنه قال لذي حديث بلن من الى رايت رسول الله صلى الله عليه وسلم رسولنا ايتشالو ما لا احصي اندو يهن ياكل بيي مال قطرون ياكل ايتشاچوالو يتسوكو يفاقو وهو صائم نساچو صومنيا هونو لذي هي مالت كساعاتم كطواتم اندفلغو يفقو نبر مالتنو راه احمد وابو داود والترمذي واذا استعمل السواك مفاقان يتتقمه غزي فسنته سنه غسله ما طبنه بعد الاستعمال كتتقمنه بهالا اطبن ماسكمتنه لمن بيبال تنظيف له يا كترساچين كدداچين يوطى قشاشا مفاقياو لا يالا يانن مفاقياو لا يالن قشاشا اندي نصا بماسف لحديث عائشة رضي الله عنها لناتاچن عائشة حديث بلن قالت عليه كان النبي صلى الله عليه وسلم نبي نبرو يستاكو يفقو نبرو فيعطيني السواك مفاقياچون يسطو ينبر لاغسله انداطبو فابدا به بس جمرنا فاستاكو فقبت اللهن ساچ يفقوبتن اني منفق انغدي بالناميس باند مفاقيا يفقال معناته ما شجر يلو ثم اغسله كذا اطبو نبر وادفعه سطاچو الله اليه لساچو اطبي فكيبت كاتبكوت بوحالا اساطاچو نبر قالو رواه ابو داود والبيهقي ابو داودنا بيهقي ويزغبوتال ويسن يودد لمن لا اسنان له ترس لليلو سو ان يستاك باصبعه باصبعه بطاتوچو ليفق
لحديث عائشة رضي الله عنها قالت لما عائشة حديث بلن يا رسول الله أنت الله ملكتنيا الرجل عند سو يذهب فوه ترسو يليلو أيستاكو يفك علن بلو تأيكو قال نعم اندي تاسي فك علالو قلت كيف يسنع اندي تارغو يفك علبلو قال يدخل إسبعه في فيه بأفو تعطو تشناس قبتو يفقفق علالو مكناتهم يانيو ترسو يليلو سو انجتو منو ددني عدمالنانو بزي ملكو መፋቂያን መጠቀም አግባብነት አለው ስፔሻሊ ምግብ ከተመገብን ከተመገብን በኋላ እስከ 20 ደቂቃ ባለው መፋቅ እንዳለበት ዶክተሮች ይናገራሉ እስጥ ላይ አንዳንድ እንትኖች ጀርሞች ምናምን እንዳይፈጠሩ ማለት ነው غسل الكفين ሶስተኛ መዳፍን ማጠብ ነው ሰላተን 3 ጊዜ في اول الوضوء በውዱ በመጀመሪያችን ላይ 3 ጊዜ ሁለት እጆችን ከፎችን መዳፎችን ማጠብ ሱና ነው لحديث أوس بن أبي أوس رضي الله عنه قال الذي حديث بلن رأيت رسول الله صلى الله عليه وسلم رسولنا أيها توضأ وضوء أدرقو فاستوكف ثلاثا مدافو تشاتشون سوس قزي تات أبو والا رواه أحمد والنسائي وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال نبي آلو إذا استيقظ أحدكم أن تشبنك أجزي من نومه كنكلفو فلا يغمس يده الجنة إنكر في إناء إنك أوست حتى يغسلها ثلاثا سوس جزي إسكات بدرس زنبلو كأوست كتو الجن وها أنسى أيزغن فإنه سوي لا يدرياك أمنانو أين باتت يده الجوية تنددرتك أمنانو قالوا እንግዲህ እዚ ላይ የሚወራ ቅሷ አለ እሱ መህፉዝ አይደለም ማለት በትክክል የተገኘ አይደለም ቅሷው እንዲወራ አይጠበቅም ማለት ነው راه الجماعه الا ان البخاري جمعوا زغبوታል البخاري ሲቀሩ لم يذكر العدد 3 ጊዜ ይጠበው ማለትን እሳቸው ብቻ አላወሱትም ስለዚህ መጀመሪያ እጃችንን ውሃ ውስጥ ኦር አንድ እቃ ውስጥ ያለ ውሃ ውስጥ ከመክታችን በፊት ሁለት መዳፋችንን መጀመሪያ እጃችን ላይ እየጨመርን ውሃውን 3 ጊዜ መታጠብ አለብን ነው አራተኛ አልመድመደቱ 3 ጊዜ መጉመጥመጥ ሱና ነው ለሐዲስ ለቂጥ ኢብኒ ሰብራ ተረዲየላሁ አንሁ አንነ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም قال ነብዩ አሉ اذا توضأت فمضمض ودو ستارق تاقو متمت بلوال راهو أبو داود والبيهاقي هي انجديه سنة نتنيا سايال نيميلوت مستنيا الاستنشاكو مسرنك وهم بفنش أموسر والاستنثارو كفنش آيالن وها انفبلو ماسود تات ثلاثا سوس جزي سنانو حديث أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال نبي يعلو إذا توضأ أحدكم أن تشودوا بعد ركزي فليجعل يدرك في أنفه بافنش أو ماء وهن ثم ليستنثير كزام أنفبلو يقبونها يسود أبلوال رواه الشيخاني بخارنا مسلم زقبوتال وأبو داودا ندوه أبو داودا والسنة سنة أن يكون الاستنشاق اسم السرنك لهنو باليومنا بك أن يجاتشن نسرنك المالات بافنشاتشن وهن نسر بك أن يجاتشن والاستنثار وهم ما سود أدامو باليوسرا بقرا لهنو سنة لحديث علي رضي الله عنه انه دعا بوضوء يوضوء مدرجه وهات هتارامط لي بلو فتمضمض مضمض درج واستنشق وهان وسدوا فنجاچو ونثر انفالو بيده اليسرى بغرا اجاچو لذي لطرو نجر قنين متتقم لقشاشا نجر دمو غران متتقم نو سنه ففعل هذا ثلاثا اهن سوسكري فصمو ثم قال كذلك هذا ايه طهور نبي الله صلى الله عليه وسلم طهور نبي الله صلى الله عليه وسلم يا نبي يا الله نبي عصادات يمصادات انتنو ايه نو يتيازو بلاو تناغرو معناتن بزي ملكو نبره وضوء ميارغوت بلاو تناغرو راه احمد والنسائي وتتحقق المضمضه مغمطمت تگنيالچ والاستنشاق مسرنقم اذا وصل الماء وهو يدرس غزي الى الفم ودعف والانف ودافنچم بأي صفة بيتن يوم عينت وها ودا فنچاچن نا ودا افاچن كدرس مضمضنا استنشاقو يگنيال الا سيقر ان الصحيحا تككلنياو الثابت يترغاغتو عن رسول الله صلى الله عليه وسلم كرسول يترغاغتو انه اساچو كان ينبرو مهونو نو يصل بينهما
ሁለቶቹን ይለጥቁ መሆኑ ነው የተገኘው ነው። የሲሉ በይነ ህማማት በአንድ ውሃ መዳፍ ላይ ባለ በአንድ ውሃ ላፋቸውም ላፍንጫቸውም አት ሴም ታይም ይጠቀሙ ነበረ። ይሄ ነው ትክክለኛ ከሳቸው የተገኘው እንጂ ላፋችንም የብቻ ውሃ ይዘን እንደገና ላፍንጫችንም የብቻ ማድረግ እንችላለን። ወደ ስድስት ሶር ሊኖረው ይችላል። እሱ አስፈላጊ ላይሆን ይችላል ማውሳቱ፣ በምን አይነት መልኩ አፍንጫና ፍን እንዴት መጠቀም እንደምንችል ማለት ነው። ትክክለኛው ግን ላፍም ላፍንጫም በአንድ ዝጋይ መጠቀሙ እሱ ነው የተያዘው ነው። فعن عبد الله بن زيد كعبد الله بن زيد ان رسول الله صلى الله عليه وسلم نبي تمضمض مضمضا درجو واستنشق تسرنق من كف واحد كاندفنها عند لا يتتقموت ففعل ذلك ينسر ثلاثا سوس غزي وفي روايه بليلا زغبا تمضمض مضمضا درجوال واستنثر وهنا سطتوال بثلاث غرفات و በሶስት ዝጋኞች متفقون عليه البخاري و مسلم تسمم توبتال ويسن يودد المبالغه مدرس فيهما باستنشاقنا بمضمضه بمغمطمتنا بمسرنق لغير الصائم كصومኛው ጭላለሰው بدن بادرጎ مغمطمتنا بدن ባፍንጫው ሀን መውሰድ ይወደዳል። لحديث لقيط رضي الله عنه قال قلت يا رسول الله انت الله ملكتني አልኳቸው على لقيط اخبرني نغروني اسكي عن الوضوء سلا وضوء من النت نغروني አልኳቸው قال علوني اسبغ الوضوء وضوءنا الدرس حضرك وخلي الفلفل بين الاصابع بطاتوች መካከል ደግሞ ፍልፍል ውስጡን ማለት ነው ውሃ የማይነካው ፓርት እንዳይኖር وبالغ بدن بدرገህ አድርሰህ ተጠቀም في الاستنشاق وهم بمسرنق الا ان تكون يهنك اندو سيقر صائما صومኛ يهنك اندو سيقر አሉኝ። رواه الخمسة وصححه الترمذي بزي ملكو تزغبال نو زي قال لب لنل يميغبا نغر مضمضانا استنشاق علماءوچ بتام يتلياي اقوام يزوبت ناغنيالن بتطبت واجب نو يالوالو بوضوء واجب نو يالوالو بوضوء بتش واجب نو بتطبت سنه نو يالوالو بتطبتن ب ب በውዱእም ሱና ነው ያሏሉ። ስለዚህ የተለያየ አቋም ተይዞበታል። እዚህ ጋር ሱና ነው ተብሎ ነው የተቀመጠው። ስለዚህ በዚህ መልኩ ተቀምጧል ማለት ነው። ሌላኛው ሱና ተኽሊሉ ልህያ ነው። ጺመን መፈልፈል እንደዚሁ ከውዱእ ሱናዎች መካከል በስድስተኛ ተራ ቁጥር የተቀመጠ ነው። ለሐዲስ ዑስማን رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم كان يخلل لحيته عثمان ابن عفان من يلالو نبيو ጺማቸውን ይፈለፍሉ ነበር ውስጡን ጣታቸውን ያስገቡ ይፈለፍሉ ነበር አሉ። رواه ابن ماجه والترمذي وصححه وعن انس رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم كان نبرو اذا توضا او ادرجو غزي اخذ كف من ماء يا حنفني يزنا فادخله تحت حنكه كزي كصيماچو كتاچ ياسكبونا فخلل به لحيته صيماچون يفلفلو نبره قال وقال هكذا ندك انديو يلو نبره امرني ربي عز وجل يتلاقى يبلاي هونو غيتاي انديو اندارغن ياززني يلو نبره رواه ابو داود والبيهقي والحاكم سمنتني سبعتني تخليل الاصابع طاتوچن انديو مفلفل بوست جچن بماشابك مفلفل انديو يتوددده نو لحديث ابن عباس رضي الله عنهما ان النبي صلى الله عليه وسلم قال نبي قالوا اذا توضأت وضوء ادرك غزي فخلي الاصابع كطاتوچن فلفل اصابع يديك ورجليك يجوچهن ميغروچهن امطاتوچ فلفل بلاونيا علالو رواه احمد والترمذي وابن ماجه وعن المستورد ابن شداد رضي الله عنه قال رايت رسول الله صلى الله عليه وسلم رسولنا ايتشالله على يخلل اصابع رجليه يولت اغروچاچون طاتوچ سيفلفلو ايتشالله بخنسره بتنش طاتاچو ኺንሲር ማለት እንግዲህ እንድታቁት እቺ ትንሿ ጣት ኺንሲር ትባላለች። ቀጣዩዋ ቢንሲር ትባላለች። ቀጣዩዋ ውስጧ ትባላለች። ቀጣዩዋ ሰባባ። ቀጣዩዋ ናቸው ደግሞ ኢብሃም ይባላል።
ግን በቀደም ተከተል ብታውቁት ጥሩ ነው። رواه الخمسة أمستوچو زغبوتال إلا أحمد أحمد سيقر معناتنو እንግዲህ رواه الخمسة إلا أحمد سيلو ያው ከአምስቶቹ ውስጥ አህመድ ስለሚመደቡ አህመድ አልዘገቡትም ብለዋል ሌሎቹ አምስቶቹ ዘግበውታል። አምስቶቹ ሲባል እንግዲህ ያው ከስድስቶቹ አንዱን ማውጣ ስናወጣ አምስቶቹን እናገኛለን ቡኻሪን ስናወጣ ማለት ነው። وقد ورد ما يفيد استحباب تحريك الخاتم እንዲሁ ተገኝቷል የጣት ቀለበትን ማንቀሳቀስ ጥሩ እንደሆነ እንደሚወደድ እንዲሁ ተገኝቷል ነው። ونحوه يسن ممسيا كالاساوري እንዲሁ ትላይ ብራስሌት ነገር እጃችን ላይ ካለ ኦር ሌሎችም እጃችን ላይ የተለጠፉ ነገሮች ካሉ ጌጣጌጦች ነገር እነሱን ውዱእ ስናደርግ ማንቀሳቀሱ ሰዓትም ሊሆን ይችላል የተወደደ መሆኑ ተገኝቷል። الا انه نغرو لم يصل الى درجه الصحيح صحيح درجه رئيس للدرسه هي حديثه لذا نو يالا متى نو قالوا لكن نغر كن ينبغي يسفلغال العمل به بسو مسرات يسفلغال لمن بيبال لدخوله لمكاتته تحت عموم الامر بالاصباغ اصباغ الوضوء وضوءنا الدرس بميلو انتن وسط لمكاتته سيبال يجد ازي وسط انت مدق መጠቀም መቻል አለብን እሱንም ቢሆን መስራት መቻል አለብን ማለት። ስምንተኛ ተስሊቱል ገስሊ ትጥበትን 3 3 ማድረግ እንዲሁ ሱና ነው ማለት ነው። ወሆ ይሄ ትጥበትን 3 3 ማድረግ ሱነቱን ሱና ነው አለቲ ያቺ ጀራ عليها በሷላ ይሄደ አልዓመሉ ስራ غالبን ባብዛኛው ስራዎች በዚህ ጉዳይ ላይ ነው ይሄደው። وما ورد يتغني مخالفا ين تقارنو لها لذي 3 3 3 ماطبن تقارنو 1 2 ماطباتو مگنيتو فهو سلي بيان الجواز مبعث لما سايت گلص لما درج انجي بزو گزي 3 3 ني تتقمت نبي عليه الصلاه والسلام. فعن عمرو بن شعيب عن ابيه عن جده رضي الله عنهم انگدي عمرو شعيبم يا عمرو اياتم ويم شعيب ابات من صحابه سلهونو رضي الله عنهم كهلهم الله يودد اللهچوالن قال جاء اعرابي يغتر نواري متى الى رسول الله صلى الله عليه وسلم ود رسولو غا يسالهم يطيقاچو سيون عن الوضوء سلو وضوء الدرارق فاراه اسايوت ثلاثه ثلاثه سس سس غزي وضوء ادرغو اسايوت وقال الوت هذا يهي هذا الوضوء يهي وضوء فمن زا هذا الوضوء يهن وضوء እንዲህ አይነት ነው ውዱ ማለት በዚህ መልኩ ነው የምትጠቀመው فمن زاد على هذا كزي يجمره فقد اساء دنبر الفوال وتعدى فقد اساء يعني مدفو نجر ادغول وتعدى دنبر الفوال وظلم نفسه بدلال مكنياتهم سنن تغافتالنا ማለት ነው راه احمد والنسائي وابن ماجه وعن عثمان رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم نبيو توضا وضوء الرجال وعثمان دغم ثلاثا ثلاثا سسس غزي راه احمد ومسلم والترمذي وصح انه صلى الله عليه وسلم نبيو توضا وضوء ما درغاچوم ترغاغطوال مرتن مرتن عند عند غزي وضوء ما درغاچو تغينتوال ومرتين مرتين ሁለት ሁለትم غزي وضوء ما درغاچو تغينتوال اما مسح الراس صغرن ما بسما مره واحده عند غزي بتاني يتغنيو فهو الاكثر يهنو بزو غزي يتغنيو يهنو معناتنو فهو الاكثر روايه بزو زغباوچ يمياملكتوت صغراچون عند عند غزي ليلاو فيتاچو نغراچون اجاچون گن 2 2 3 3 غزي مادرگاچون عند عند غزي ويم 2 2 غزي بنادر ني يتغنيو لا حكم للنادر ለአንዳንድ እንትኖች ደግሞ ህክም የሚሰጠው በغالب ስለሆነ 3 3 ማድረጉ ሱና ነው። አንድ ወይም ሁለት ማድረጋቸው ይሄም ቢሆን ከቸኮላችሁ ወይንም ሙሃ ካነሳችሁ አለያም ከፈለጋችሁ ይበቃል ችግር የለውም ማለትን ያስይዛል ነው። አታሲዑ አተያሙኑ ቀንቀኝን ማስቀደም ሱና ነው። አይል በድኡ ቢገስሊ ሊየሚኒ ቀኝን መጀመሪያ በመታጠብ መጀመር ቀብለ ግስሊ ሊየሳሪ غسل اليساري غران كما طب بفيت قنين ما طب يتودد مهونو نو من اليدين كهولت اجوش قنين والرجلين كهولت اغروچم قنين انجي فيتن قنين غران ميبال نغير يلوم ادله فيت يو عند فيت سلوونه قنيننا غرا ميبال نغير كالا كن مجمرى قنين كذا غران
لخير نجر سلهونا مالتنا. فعن عائشة رضي الله عنها قالت كعائشة تزقبو كان رسول الله صلى الله عليه وسلم رسول نبرو يحب التيامون تأنين ماسك الدمن يود نبرا في تنعوله جعماس جعمته وترجله سقرات شمس يبتر وطهوره سيس رادم وفي شأنه كله بهلوم ملكان بهونو نقرو تشاتو باتك عليه كأن كأنين ماسك الدمن نبرا متفق عليه بخاري مسلم تقات موبتا. وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم نبي قال آلو إذا لبستم يلبساتشو قذي وإذا توضأتم وضوء بعد الرقاتشهم قذي فابدأوا جمروا بأيمانكم بك أن يوچاتشو جمروا بلو لبسم سن لبس مجمرة يك أن يجاتشن الناس قبال الجيجاتشن كزي قراتشن الناس قبال لما لتم إهينو سنو. راه احمد ابو داود والترمذي والنسائي زغبوتال العاشر الدلك مفقفقنو هي من ديو سنانه وهو هي دلك مالت امرار اليدي اجن ماسكيرنو على العضوي بزودو بمنارغبت يسونت كفل لاي مع الماء كواهاغا مفقفق ماسكيرنو او بعده وين موهون كفسسن بهالا مفقفق مالتنو. فعن عبد الله بن زيد رضي الله عنه كعبد الله بن زيد تزغبو ان النبي صلى الله عليه وسلم نبيو أتا أتية تمتو بثلثي مدين يأندفين عند سستنيا بميكلوها متمت اللاتو فتوضع وضع درقو فجعل درقو بذلك فجعل يدلك ذراعيه هلت كرنو تشاتشون يمي فقفقهونو يمي أشوهونو انجلي سنة نتوني أسايلنو. رواه ابن خزيمة وعنه رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم نبي توضأ وضع درقو فجعل درقو يقول هكذا فجعل سر مالتنو يقول هكذا يدلكو مفقفقهونو مالتنو بزي ملكو يمفقفقهونو نو. رواه أبو داود الطيالسي وأحمد وابن حبان وأبو يعلى ننيه زقبو تال. الحادي عشر أسرع أندينيو الموالاتو لاي بلاي ما درقناه لاي بلاي مالت ماسكتات أي تتابعو غسل الأعضاء غسل الأعضاء يسونت كبلوشات شنن سنات ماسكتات اللبن فتات شنن تاتبن وداو جات شنن جات شنن كزا وداو يقولات شنن مابس بعضها إثر بعدين أندون كأندو فانا لاتكن مات أبا اللبن بألا يقطع المتوضئ وضوء ميرغوس لا يقرطن وضوءه وضوء بعمل اجنبي بعد بهنا سرا لا يقرطون يعد في العرف بلمد يميقطر هنا انصرافا عنه كزي كوضوء موطاتن بمياسيز ملكو ليلا انصرا متمر لمثال وضوء يادرغن كذا ليلا سوق غبانا مشط جمر كذا عندنا قويتن متر من ادرغن وضوء ما درك جمر ايه انجدي يا سوق غبتن مشيطاتين من هنا ما ليلا بعد هنا سرا هنا معناتن وضوء راسو عباده نو عباده دمو مقررت يلبتم تولو مالك قلبت نو. وعلى هذا بزيحو مضت السنه يا نبيو فلك بزيحون يالفچو وعليها بزيتشو لاي عمل المسلم عمل عمل المسلمين يا مسلموچن تكبر بزيحو لاي يالفو سلفا وخلفا كدروم ود بحالم قدمو ميمطوت الناسونم تكتلو ييمطوت بزيح ملكون ياسلفوت يلالو موالا يميلو نجر سنام يميلو ما يطفو من ذيهم ايمين واجبنا يميلو ما يطفو مالتي نو زي غار سنا نو تبلو ني يقربو واجبنا يميلو سوتشم ينورالو مالتي نو. الثاني عشر أسرى هلتينيو مسح الأذنين هلت جروتشن مابس انديه سنانو والسنة سنو مسح باطنيهما بالسبابتين بهلت أتريت أتوش يجرون وستايكبلن مابسنو وظاهريهما ظاهرون يهلت جرو ظاهراتشون قلسي هونون دقمو بالإبهامين بهلت تورات أتوش مابس بماء الرأس كاراس أقر بترف وحا እንግዲህ ባጢን ማለት እኛ አሁን በተለምዶ ባጢን የሚባለው ነገር ማየሊል ወጅህ ነው ፊትን ለጥቆ የሚገኘው ወይም እኛ አሁን በተለምዶ ግልጽ የሆነው ፓርት እሱ ባጢን ይባላል ውስጣዊ ነው የሚባለው አሁን በዚህ በኪታቡ ظاهر የሚባለው ደግሞ ማየሊል ራስ ነው ራሳችንን ለጥቆ የሚገኘው ወይንም በተለምዶ ከውስጥ በኩል ያለው
ظاهر ይባላል ግልጽ ነው ለምን ህፃን ልጅ ሲወለድ እንደዚህ ይሄ ጆሮ ከሌው እንደዚህ እንትን ብሎ ተለጥፎ ነው የሚወለደውና በዛ በአስሉ ነው ዑለማዎች እንትን የሚሉ ስለዚህ ሰባባችን የጣታችን የጆሮአችን ውስጣዊ ክፍሉን ሲያብስ አውራጣታችን ደግሞ በጀርባ ያለውን የጆሮአችንን ውጫዊ ፓርቱን ያብሳል ማለት ነው ግማ ይረሲ ማለት ከራስ ጸጉር በተረፈው ነው እንጂ አዲስ ውሃ ለጆሮ አይያዝለትም ጸጉራችንን ባበስንበት እርጥበት ጆሮአችንን እናብሳል ይሄ ነው ሱናው لانهما هول الجروش لمهوناچو نو منه اي من الراس كراس عند كفل مهوناچو نو فعن المقدام ابن معدي كريب رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم نبي على مقدام مسح ابس في وضوئه بوضوءاچو راسه يراس قلاچو نو اذنيه هول الجروچاچونم ظاهريهما وچونم وباطنيهما وسطونم ابسوا وادخل اسجبوا اصبعيه ሁለት ስንንሽ ሁለት ጣቶቻቸውን አስገቡ في سماخ اذنيه በሁለት ጆሮ ቀዳዳዎች አስገቡና አበሱ رواه ابو داود ابو داود ዘግበውታል والطحاوي طحاوي وعن ابن عباس رضي الله عنهما في وصفه وضوء النبي صلى الله عليه وسلم النبي وضوء الدرج سيناገሩ ومسح براسه براساቸው አበሱ واذنيه ሁለት ጆሮቻቸው مسحه واحده አንድን ማበስ ማለት ነው ከራስ ጸጉራቸው በተረፈው ውሃ ጆሮአቸውን ማበሱ ነው راه احمد وابو داود وفي روايه بليلا زغبا مسح راسه ጸጉራቸውን አበሱ واذنيه ሁለት ጆሮቻቸውን وباطنهما ውስጡንም بالمسبحتين በሁለት አጥሪጣቶች እንግዲህ አጥሪጣት ማለት ቺ ሸሃደተይን ላይ እጃችን የምናነሳጣት ከአውራጣትና ከመካከለኛ ጣት መካከለ ያለችው وظاهرهما بإبهاميه ظاهرون دغمو يجرو ظاهرون بهولت اوراطاتوچ አበሱ ነው ይሄንንም واجب ነው የሚሉ አሉ ጸጉር ከማበስ ጋር አንድ ላይ ከጸጉር ጋር አንድ ላይ ስለሆነ የተጠቀሰው ይሄንንም واجب ነው የሚሉ አሉ ሱና ነው የሚለውን ሸይኹ ይዛል ይሄ ያው مختلف ስለሆነ ምንም ችግር የለው الثالث عشر اسرا سوستنيا اطاله الغره بوقان مارزمنا والتحجيل اجرا اشالنم ماسرزمنا اما اطاله الغره بوقان مارزم مالت فبان يغسل جزءا لياطبنا يهونن كفل من مقدم الراس كراس غبابلو زكراس في لافيت مالتنا زائدا غبابلو عن المفروض جدتا كتر في غسل الوجه في تن بماطب غزي واما اطاله التحجيل ግራሻላን ማርዘም ሲባል فبأن يغسل ليعتبن ما فوق المرفقين كهولت قچليوش كف بلو والكعبين كهولت قرچمچميتوچ كف بلو ليعتبن لمن بيبال لحديث ابي هريره رضي الله عنه ابو هريره عن حديث وابي ادرغن ان النبي صلى الله عليه وسلم نبي قال قالوا ان امتي حزبوتي ياتون يمطالو يوم القيامه يتنسائلت غرن گنبره بوقهونه محجلين اجر اشالاوچونو من اثار الوضوء گنبره بوق انگرا اشاله يمهون بمكنت دمو كوضوء فاناو نو بلوال فقال ابو هريره ابو هريره قالوا فمن استطاع يتعلم منكم كن انت ان يطيل غرته گنبار مرزم وفليفعل يسرا بلوال ايه بليلا حديث فقال ابو هريره سايبال عند لا يكون يمطال فمن استطاع منكم ان يطيل غرته فليفعل ميلو معناتنو ايه حديث مدرج نو ميبالو የዘጋቢው ንግግር ሲጨመርበት ያዘጋቢው ሰሃባ ሊሆን ይችላል ታቢዒ ሊሆን ይችላል ብቻ ሐዲሱን የዘገበው ሰው ከነብዩ አለይሂ ሰላም ንግግር ላይ ጨምሮ ሲናገር አንድ ነገር ሐዲስ ሙድረጅ ይባላል እሱ እንደ ታቢዒው ወይንም እንደ ሰሃባ ንግግር ተደርጎ ነው የሚወሰደው እንጂ የነብዩ ንግግር ተደርጎ አይወሰድም እዚህ ጋር ግን ሸይኹ ሲያስቀምጡ ፈቃል አቡ ሁረይራ ብሎ ለይተውታል ይሄ ጥሩ አቀማመጥ ነው ራሁ አህመድ ወሸይኻን وعن ابي هريره رضي الله عنه اهنم كابو هريره نو وعن ابي زرعته نو كابا زرعته يزو ان ابو هريره رضي الله عنه دعا بوضوء يوضؤها طر فتوضا وضوء ادرج وغسل ذراعيه لكرنوچاچون اطبو حتى جاوز المرفقين هلت قچليوچن اسكالفو درس فلما غسل رجليه هلت اغروچاچون باطبو غزي جاوز الكعبين هلا قرچمچميتوچاچون አለፉ الى الساقين اسك انتناچو درس هي ምንድነው ساق
እስከ ጉልበታቸው ከፍ ብለ ከቁርጭምጭሚት በላይ ያለው እስከ መታጠፊያ ድረስ ሳቅ ይባላል። እስከዛ ድረስ ከፍ ብሎ በጣም አጠቡ ማለት ነው። ፈቁልቱ አልኩ ማ ሃዳይ ምንድነው አልኳቸው አሉ አቡ ዙርዓ። فقال ابو هريره له هذا مبلغ الحلية يوضع شلمات يميدرسو اسكزي درسنا قالوا انغدي مندنو نبي عليه الصلاه والسلام يهنن غرلم محجلين هنو يمطالو سلالو يهنن يزغبو دمو ابو هريره ناتشو سلازي اني كان بيقياما كان ايه غرلم محجلين كميونو سوتش يتشالكوي بتام بزو ميابرا يسونت كفل اندي نوري بلو كجاچوم እስከ ኩምቢያ እስከ ተከሻቸው ድረስ ከግራቸው ምስከላይ እስከ መታጠፊያው ድረስ ይታጠቡት ነበር ማለት ነው። ይሄ በጣም ለእንትን ያላቸው ጉጉት ነው፣ ለኸይር ነገር የነበራቸው ጉጉት ነው። አንዳንድ ዑለማዎች አይ ይሄን ያክል እንኳን ድንበር ማለፍ ጥሩ አይደለም፣ ያው ነብዩ እንዳደረጉት ማድረጉ ነው ጥሩ ያሏሉ፣ ይሄው ነው የሚሻለው። እሳቸው ግን በጣም ለኸይር ነገር ጉጉ ስለነበሩ ነው ይሄን ሲያደርጉ የነበረው። رواه احمد واللفظ له واسناده صحيح على شرط الشيخين البخاري و مسلم سند او انت مسرات شرط مسرات صحيح انه معناته. الرابع عشر 14 الاقتصاد في الماء وهن مقطب وان كان الاغتراف من البحر كبحر كان بيكون يزغن الوضوء من نادرغو وهن مقطب سنه نو. لحديث أنس رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم نبي يغتسل بالصاع باندكنا ويتطبو نبره عندكنا مالت الصاع أربعة أمداد أرتفين مالت إلى خمسة أمداد اسك خمسة في درس باللوها يتطبو نبر ويتوضأ وضوء يدرغو نبر بالمدي باندفين وضوء يدرغو نبر متفق عليه. وعن عبيد الله بن أبي يزيد أن رجلا قال لابن عباس لابن عباس علاچو عندسو رضي الله عنهما كم يكفيني من الوضوء وضوء لما درج من ياكل وهاي بقعيال سيلاچو قال مدن اندفين يالوت قال كم يكفيني للغسل لا تتبت من ياكل يبقعيال سيلاچو قال صعون اندقنا لوت فقال الرجل سويو على لا يكفيني هي ما يبقعني مال. فقال ابن عباس لا املك نتا ينورهنا قد كفى من هو خير من كانتي يتشاله يصغور بذات كانتي يتشاله يسونت غزفت يالاچو تلقون سو انكم بقطاچوال رسول الله صلى الله عليه وسلم رسولن እንኳን በቅቷል እንዴት አይበቃኝ እንትላለህ ብለው ተቀየሙበት። ይሄ ላኡም መለክ የሚለው እንግዲህ አረቦች ብዙ ምላሳቸው ላይ የተለመደ ንግግር ነው። ብዙ ጊዜ ሰሃቦችም ኦር ሌሎችም ይጠቀሙታል ላኡም መለክ። ብዙ ጊዜ ያው እንደርግማን ሳይሆን ይሄ ሰብቀል ሊሳል ለትሉት ይችላልላችሁ ኦር ደግሞ ተቂለት ከኡሙክ ላኡም መለክ ምናምን የሚሉ ብቻ ቃላቶች አረቦች ምላስ ላይ የተለመደ ነገር ነው እንጂ ካስደል ላይሆን ይችላል እነኚህ ቃላቶች ይሄ ይታወቀ ነው። رواه احمد والبزار والطبراني في الكبير بسند رجاله ثقات እንግዲህ የዘገቡት በጣም ጠንካራ ተአማኒነት ባላቸው ሰዎች ሰነድ ተዘግቧል ነው። وروي عن عبد الله بن عمر رضي الله عنهما ان النبي صلى الله عليه وسلم نبي مر الف بسعد بسعد قال له هو يتوضو ضوء يادرغ فقال له ما هذا السرف يا سعد سعد هو لم ندنو انت وها متباكنه قال له فقال علاچ وهل في الماء من سرف دغمو بوها انت اسراف الله اندي منامن علاچ قال له نعم او اسراف قال وهم بيهن ما باكن اينورم وان كنت على نهر جار اندو ميفس ونز لا يكون هنا بتتطاب يعني يجلف كودوج بتفس اسراف يكون بهال قالوت. رواه احمد وابن ماجه وفي سنده ضعف او سنده دكمت علبت نو بيهونم جمعناه تككل نو. والاسراف يتحقق باستعمال الماء وهان بمتقم اسراف يغنيال لغير فائده شرعيه هجاوي لهونه غداي وج وهان متقم اسراف نو معناته نو دي لا جواتا يتباله بها مرجاجت منامنو كله اسراف نو معناته نو. كان يزيد في الغسل بما بمتطاب ليجمر نونا على الثلاث كسوست بلاي سوست سنه يتطابوت نبي عليه الصلاه والسلام اربع اربع ما درك براسو اسراف نو. ففي حديث عمرو بن شعيب عن ابيه عن جده رضي الله عنه قال جاء اعرابي الى النبي صلى الله عليه وسلم عند غتري نواري ود النبي جاء متانا يساله عن الوضوء سلا وضوء ميطيقاته هنا فاراه ثلاثا ثلاثه سوست غزي اسايتنا وقال الوت هذا الوضوء وضوء يهنا وضوء من زاد على هذا كزيه يتمر فقد اساء وتعدى وظلم. حديث الفال رواه احمد والنسائي وابن ماجه وابن خزيمه باسانيد صحيحه
ይሄ እንግዲህ ድንበር ማለፍን ያሳያል ነው። ለምሳሌ 33 አሳዩትና ከዚህ ከጨመርክ ድንበር አልፈሃል ነፍስህን በድልሃል ብለውታል። 33 ነው መጨረሻው ማለት ነው። وعن عبد الله بن مغفل رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم نبي سماه يقول سلو انه نغرك سيكون يهونال ودفيت في هذه الامه بزي امه است قوم حزبوت يمطالو يعتدون في الطهور بمصدادات دنبر يميلفونا والدعاء بدعام دنبر يميلفو سوت يمطالو ودفيت بلوال انغدي بمصداداتم هنا بدعام هنا خير الامور اوسطها كنغرات كله بلاجو مكاكلهنياو نو تبلوال ድንበር ማለፍ ትክክል አይደለም ማለት ነው። ዱዓም ስናደርግ እንደው ሁሉንም ነገር አጥፈው እንዲህ አድርገው ምናምን ይሄ እርግማን ዱዓ ምናምን በፍጹም ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አልተገኘም። رواه احمد ابو داود وابن ماجه قال البخاري كره اهل العلم يوقبال بيتوش طلتوال في ماء الوضوء بوضوء ما درجا وها ان يتجاوز ليالف فعل النبي صلى الله عليه وسلم ينبيون تكبار ليالف طلتوال نبيو باند فنيو هاوذ ادرغو نبر በአራት ፍኝ ከአራት እስከ አምስት ባሉ ፍኞች ደግሞ ወይንም በአንድ ቁና ውሃ ይታጠቡ ነበር ከዚህ ማለፉን ጠልተዋል። ال15 15ኛው ሱና አዱዓኡ አትናአሁ በውዱ ውስጥ ዱዓ ማድረግ ነው። ለሚስቡት አልተረጋገጠ ምን አድዓየት الوضوء شيء ከውዱ ዱዓዎች ምንም የተረጋገጠ ነገር የለም። አረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከነብዩ ተያዘ የለም። غير حديث لأبي موسى الأشعري كأبو سن الأشعري حديث رضي الله عنه قال أتيت رسول الله صلى الله عليه وسلم ودى رسول قامتاو بوضوء يوضوء مدرق وهجي فتوضع وضوء درق فسمعته سموهات يدعو دعا سيادرق يقول أعلو اللهم اغفر لي ذنبي قيتايهوي وانجلي مارين ووسع لي في داري بيتين ماسفالين وبارك لي في رزقي سيساينم بركة درقلين فدفاليج أمر اللي بلو دعا سيادرقو سموهاتش والا فقلتو ألقواتش يا نبي الله انتو الله نبي هوي سمعتوك عسماهو تدعو بكذا وكذا هنن دعا سيلو سماهو تسا ألقواتش والا قال ألو وهل تركنو وهل تركنا من شيء منم يتونو نغرا لندي قالون يا له كلنا ما كاتن دو ادرغنال راه النسائي وابن السني باسناد صحيح لكن النسائي ادخله في باب ما يقول بعد الفراغ من الوضوء وضوء كالقى بحالا كميبالو ذكروش مكاكل اكاتوتال نسائي وابن السني ترجم له في باب ما يقال بين ظهران وضوئه ابن السني دمو بوضوء مكاكل كميبالو دعاوچ است اكاتوتال وقال النووي نووي بيهونو گن وكلاهما محتمل هلتنم يسمچال بلوا الفوتال بوضوء مكاكلم ليهون يچلال يالوت وضوءم چرسو ليهون يچلال يالوت بلوال 16 16ኛው الدعاء بعده كوضوء بهالا دعاء مدرگنو لحديث عمر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتنيا قالو ما منكم كنان تنداتشو ميلم من أحد ما أنم يتوضع وضوء ميادر فيسبغ الوضوء وضوءن ميادر ثم يقول كزامي ميل أشهد أن لا إله إلا الله وحده لا شريك لك الله جليلا قيتا إلم لسو ميقار إلم وأشهد أن محمد عبده ورسوله محمد باريوناتشو ملك تنياوناتشو مهناتشون مسكر الله يالا إلم ይሄን ያገኘ ቢሆን እንጂ الا فتحت له لسو يتكفتችለت ቢሆን እንጂ ابواب الجنه الثمانيه سمنتم የጀነት በር የተከፈተችለት ቢሆን እንጂ يدخلوا يغبال من اي هاشا بيتኛውን በፈለገው በር መግባት ይችላል አሉ። راه مسلم عن ابي سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول الله من توضى وضوء ادرج فقال الم كذ سبحانك اللهم جيتاي هوي طرات يغبا وبحمدك كمسغانا حغا اشهد مسكر الله لا اله الا انت كانت وجه جيتاي لم بي استغفرك مهرتهن كجل الله واتوب اليك ودانت مملس الله يا لسو كوتي بفرقين بقودا لا يصافلتال رق مالت مصاف يا قودا ليون يشلال اور نصح لمط ورق ليون يشلال ثم جعل في طابع وين في طابع لغتان صحيحتان بفتح الباء وكسرها شجر اللون بهولتهم كذا مهاتم يدرق بتعلل فلم يكسر إلى يوم القيامة اسكي يوم القيامة درس ندال تحتمو منم نقر سايقور لبت كذيه عجر يك أمت اللتال بلواليه بتعم كباد عجر نم يسكين يراه الطبراني في الأوسط
ورواته رواة الصحيح واللفظ له ورواه النسائي وقال في آخره بمجرشه منالو ختم عليها بخاتم مهتم الدرق بتال فوضعت تحت العرش كعرش سرت كمتنا فلم تكسر إلى يوم القيامة اسكتن سائلت عتفتن بك يا مهتم دتدرق مانم منك ويلم مجرشا من دوي ست غالنو وصوب وقفه كصحابي يومك ومنت كلين يدرقوتال وأما دعاء يهم دعاء اللهم اجعلني من التوابين كتوباتوش ادرقين واجعلني من المتطهرين كمي سدادو تم ادرقين يميلو دعا ما فهي في رواية الترمذي بترمذي رواياني متاو وقد قال في الحديث بحديثو تبلوال وفي اسناده اضطراب سندو مضطرب نو يتمتحتانو عندو بليلا بليلا انيو دمو بليلا رواية سيمتا يتل عند سيحن سيكار انجده مضطرب نو يبال الحديثو سايقنين سيكار مالتنا ولا يصح فيه بزي ايغنيم شيء كبير تلك نجر بزوم تقم عنا غنيبتم معناتنو كلا يالو نو صحيح هو معناتنو 17 صلاه ركعتين بعده كوضو بهلا هلت ركعه مسجد سنة نو لحديث ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم نبي قال لبلال لبلال قال يا بلال انت بلال حدثني اورانيسكي بارجع عمل عملته في الاسلام باسلم الناس كسرحاتشو طرو اندو خير نغير اغنيبتا لبل بمتكجلو سراسكي نغرين مكنياتوم اني اني سمعت ظفنا عليك يا اغرو يهولت چاماوچهن كوتي سمچاللهنا نو بين يدي في الجنه بفي لفيت الجنه است سترامر سمچاللهنا نو قالوت قال على بلال ما عملت عملا اراني سرانا سرهم ارجع عندي كنيغا بتام እንደው ምከጅለው ነገር አልሰራሁም ምን አንኒ እኔ ብሆን እንጂ ለም አተጣሐር ምን ሙዱ አላደርግም ጦሁራን መጽዳዳትን አለጽዳዳም في ساعتين በሆነ ጊዜ ምን ሌሊን ከከለሊትም ይሁን አው ነሃሪን ከቀንም ይሁን الا صليت يسجركوبات ቢሆን እንጂ بذلك الطهور بالزودو ايه يسجركو ቢሆን እንጂ ما كتب لي ان اصلي عند سجد الله يشالኝን يصافልኝን يسجركو ቢሆን እንጂ አልተውም አላቸው متفق عليه تغاطمو بتاليه نبر مكنياتو نو لذي سنه نو ሁለት ውዱእ ካደረግን በኋላ ركعتين ከዛም በላይ بنሰግድ سنه نو وعن عقبه بن عامر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول الله ما حد ما يتوضا ما احد عندكم يلم يتوضا وضوء يمدرج فيحسن الوضوء وضوء يمسمر ويصلي ركعتين وتركع يمسجد يقبل بقلبه بقلبه يميزور وجهه بفيتهم عليهما بنني بصلاته لا تكرت يميادرج يلم الا وجبت له الجنه جنته يترغاغتشلت بهون انجي راه مسلم وابو داود وابن ماجه وابن خزيمه في صحيحه وعن حمران مولى عثمان كعثمان بارك حمران تيزو انه حمران راى عثمان عثمان نايه ابن عفان رضي الله عنه دعا بوضوء بوضوء مدرجا سيطرا بوضوءها فافرغ فسس على يمينه بقنياتشو من انائه كاقاو افسس فغسلها ثلاث مرات سوس كزي اطبوات ثم ادخل يمينه كذا قنيجاتون اسغبونا في الوضوء بوضوء قوا اسغبونا وهان يزو ثم تمدمدو تغمطمطو واستنشق وهان بافنجاتشو وسدو تسرنق واستنثرى بافنجاتشو يكتتتون وها اوت ثم غسل كذا اطبو وجهه فيتاچون ثلاث سوس كزي ويده ሁለቱቻቸውن الى المرفقين اسك ሁለት ቀጨሌዎች ድረስ 33 ጊዜ ثم غسل كذا طبو رجليه ሁለት እግሮቻቸውን 33 ጊዜ قال قالوا عثمان رايت رسول الله صلى الله عليه وسلم نبي ايه يتوضا وضوء سيادرغو وضوء هذا يهن وضوء امسايا وضوء سيادرغو ايتشالو قال ثم قال كذالو من توضا وضوء ادرغ نحو وضوء هذا يهن وضوء امسايا ادرغ ثم صلى ركعتين كذا ሁለት ركعه سجدت لا يحدث فيه ما نفسه نفس سيوسوس معناتنا بتام كونسنتريت هو غفر له ما تقدم من ذنبه يالفه وانجلو تمرولتال بلو تناغرو علمان نبي عليه الصلاه والسلام رواه البخاري امام البخاري ومسلم مسلم وغيرهما ليلوچم زغبوتال وما بقي يقرو من تعهد موك العينين هلت يزنبقي يميبالوت هي عيناچن ود وسط غبا غبا يالو يزنبقي يلوتال بزو يزنب سلم يعرفبت ننيه بارتوچ وغدون الوجهي انديهم فيتاچ لا يالو يتلايو يتچماددو بارتوچ ومن تحريك الخاتمي قلبتن منقساقسن
ومن مسح العنق قتتين وينما انقت ما بسن لم نتعرض لذكره لموسات الكجلن مالو دامن بيبال لأن الأحاديث حديثوش فيها بزيز ريمت لم تبلغ سلال درسشنو درجة الصحيح يتككل انيانة الدرجة سلال درسنو وإن كان يعمل مسرباتو بهنونكم بها بنني تتميم للنظافة نسهنا لما موالات تبلغ بسرباتو منكم ሐዲሶቹ ግን እዚህ ግባ የማይባሉ ሰሂህ ስላልሆኑ አላወሳናቸውም አሉ። በመጨረሻ መክሩሃቱሁ ከውዱ ሱናውን አይን የሚጠሉ ነገሮች ቢባል አንድ ነገር ነው። ይክረሁ ሊልሙተወድዒ ውዱእ ለሚያደርግ ሰው ይጣላል። አይየትሩ ከሱነተን አንድን ሱና ሊተው ሚነሱነኒ ከሱናዎች አልሙተቀደም ይዝክሩሃ ያሳለፍናቸው ማለት ነው። አሁን ስንት አሳልፈናል? 17 የውዱእ ሱናዎችን አይተናል። ከነሱ አንዱን መተው ይጣላል። حتى لا يحرم ثواب ثوابها اجرا اندايكلكل سيبال متتقمو طرو نو نو لان فعل المكروه يتتلى النجر مسرات يوجب حرمان الثواب من دا مكلكلن ياسجددالنا نو ياسيزالنا نو وتتحقق الكراهيه بترك السنه يتتلى النجر دمو سنان بمتهو يگنيال مالت نو نا يلالو انغدي بزي ملكو يزاريون درساچن ناقومال فلله الحمد. Oh,